جی السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی، ساݙے چینل مار گھنو جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر گھنو۔ اڄ کنا مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم ݙٹھے نے کبوتر ساݙی ڈھاک تے چڑھے ٻیٹھے، مطلب مونڈھے تے چڑھے ٻیٹھے، تہاکوں انٹرٹین یہی کرنے والا ہے۔ آج یہ پہلی بار اڑے گا، مطلب اپݨی اݙار ݙکھائے گا، آپ سب لوگوں کو انٹرٹین اڄ کول اڳوں تئیں یہی کرے گا۔ اس ٹائم ݙٹھے نے ہر پاسوں گندم آ چکے سے، نواں مطلب کبوتر ہے، اس لیے تے مطلب کہیں دا گھر، کہیں دا مطلب اݙو مݙو نہ ونڄے، اس واسطے اساں آ چکے سے گندم دے۔ ایندے چھوٹے چھوٹے شاؤٹ آؤٹ تہاکوں نال نال ݙکھیساں دا، اے کیڑھیاں مستیاں کریندے۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہنا، بالکل اڄ دی بور تھیوݨ والی نہیں ویڈیو ویور، بالکل۔ اے ویور اݙدا ودا ہی نے، اے ݙیکھو اے اݙدا ودا۔ او، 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 او۔ اے ٻیٹھا نے، اے ٻیٹھا نے۔ ݙٹھا نے چھوٹے چھوٹے، مطلب جتھوں شاؤٹ آؤٹ چنڳے چنڳے لڳسن، او تہاݙے نال شیئر کریسوں۔ چھوڑو، ماشاءاللہ، ماشاءاللہ نا، سارے گاؤں دی خوبصورت، مطلب گندم ݙیکھو، ہر پاسوں گندم گندم ہے، ݙیکھو۔ اے ماشاءاللہ اساں آ چکے سے گندم دی، مطلب ڳالھ دا ہے۔ ویور، کال ݙٹھا ہوسی اساں ٻچے کوں اݙاوݨ ڳئے ہوندے سے، پرسے توں ولاگ اساں سٹارٹ کر چھوڑے۔ اڄ بالکل گھر دے نال کھڑے سے، اڄ ولاگ مطلب اتھاؤں کولوں سین ٻیا شاؤٹ آؤٹ گھندا پیاں تہاݙے واسطے۔ موہت نپ ٻچے کوں، نپیندی۔ اے ݙٹھے نے ٻچہ اݙدا ودے، اے ݙیکھو، اے میݙے سوتر ترئے ودن تے میں کہ اتھاؤں شاؤٹ آؤٹ گھن نہ سڳیا۔ اصل ڳالھ ہلے نکا ہے ٻچہ، اس واسطے۔ نپ، نپ، نپ۔ نپ تسی۔ ٻیٹھے تے ݙٹھے نے، اتھاؤں کول اݙسی۔ اے میݙا سوتر اݙاوݨ ویندا پئے، ݙٹھے نے۔ اتھاؤں کول اݙا اے۔ اتھاں ٻیٹھے، ٻیٹھے آندا پئے۔ ٻیٹھے نے تے ݙٹھے نے مونڈھے تے۔ ݙٹھے نے ٻچہ کیویں سکھ ڳئے، ہولے ہولے سکھدا رہندے، اے چیز جو اوہو جئی اس واسطے مطلب ڳالھ تے۔ اساں مطلب اے شاؤٹ آؤٹ تہاݙے نال گھندے رہندے تے تہاکوں نال نال ݙکھیندے رہندے سے اے جیہاں ویڈیو خاص خاص۔ ہیں؟ چھوہر تیکوں پسند آئی کھڑی ہݨ؟ ہیں؟ امید کرنا اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ شاؤٹ آؤٹ اساں اچھے اچھے بھرے کوشش ایہا کیتی سے۔ تے ولا مل ڳئے نویں ویڈیو نال۔ اللہ حافظ، ساکوں دعائیں نال یاد لازمی رکھ۔